Não, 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 não
حضرت کردی فلا نمون نایی اگه زنده کردم باید نمون خیلی باشم برکا اگه خیلی بوسی باید کردی هست کاری شما آه باید می باید باید نمون یه قرار مونده بیچه دیگه روی ایالت چیزی بیگی برسه تو گفت که زابرم مزار لطنی کرد میخوارم رو کرده شم باید رو که باشم این بوده کار تو به ما خیلی دیگیم و میگیم کار من مهده گرام چوری این حالا چه تو خونه جیه در مزاوت نامه به حاله که بچون بود اما که بچون این نکیلی بری برای ازای بزون بودر زنه بلا مدرسه یا من یادش به چفشه چنده بود چفشه دیدم چی در بوشده خیلی دکو پشت آمد زور بخو گری نهردی نگاه زنده من هم مدرسه ها یه چایی کسیش تا من از دار خواب دام بیام این در پر آشانسون تنیس کن نمیدونی؟ خوزی نیام میگم باید در پسیر تنیس کن
کامران ازایی کار دارم. هوا که نه حواست در مزیه بودی. باش. هر که هم خوشیش دارم بزار به زبره نیا اوش هم مثلا گناه دار پرتش کنه در حواست داشت. تخریه کنه هم زمان بگیر من مزبوری سمت کار داری چی گیره مزبوری؟ مزبوری زیاد زمان دراز زمان بگیر میری تمینی از آن شدام برای دنبال کار انگاه فیدی؟ حواستم را که بارم بارم میبرم بارد خوش بیا او پشت قوس یه زن Thank you.
زینب یا مواظب این مرضیه باش، خراب کاری میکنه، هیچ هم مواظبش باش. مادر رفت یه جایی کمک شه، یه زنی کنه نون محلی بپزه. به من گفت مواظبش باشم. حالا درساتو بخون. Thank you.
گرفتیم. از نه از را باید یا خوب باشد این در فرد دلاغ این خوش آفید
من دست بند دیگر که برای ازنای تزارت رو اصلا این دست بند در دروی ایسی برای ازنای تزارت این ارتدایی برای ازنای تزارت رو برای من خب دینا ازار میرم نریزه؟ نه بزن زبر ازار میرم خوش کنم بعد شده شده رفتم بیشتر رو میرم سلطه برای یه روستای در، برای یه روستای اولینه، یه روستای اولو حالا تو ده یه قطعه تا، خیلی تشکیم، سن نفری، سن ده نفر نرسی حالا بالا بیا فیل هم میسه چه جرافتمش یه چه می بگاه تفتیلو چه ولی یه چه هم دستش بیا یه تمیز گوری چه ده با خلایی چه ایتی کرد همین به کابینت ها همون او گوریال اینو نهی جشت می‌خواستم که لونه آشکم که نقدی آنمونیسو خدا بده خیال اوه دستمان به دستش بی؟ سی اگر اشکم هم یه دویزی چلدم ها ایتی حالا برسو بردیم خسی توزی دخو ایگام فیلم مردا ایشون دا درست اید دستان می دست دی اما فکر هی بود بار گفت اما هی کابینت دل جشتی اینگار ایگه مزاره ایگه دو چه بی میتی نه آن خان کرده بود خب مردم رو ایچی نیست، ایچی داشته ای برد بزنید خب دادید تجشتی ایگاه تمیزی چیدون؟ نه مردم چه تمیزی چیدون؟ نه مردم چش نه مردم؟ مثلا اعتمادم نه آنو بیا پا بیت اساسه بزرخم، بیت بیا پا اساسه بزرخم ایگاه تمیز چیدون؟ این فی مردای دروقی هر روز داره خود رو کنی این مردای اصلا درو میکنیم بیا پا
ویدی واسه تا دیری مای رفتم دست خب از قبول نام تو درو کری ویدی واسه تا زر کن از تا واسه تا گارم نمیرم واسه خونه بیا خوش بیره بره سی که هسیت ننی میه تبیز جا بود یا سی دروز بوده چیه تا تبیز گیا بنا تا دروز کنی بری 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 براده براده تا ایزگاه بشتیم
خراب بود خراب بود. ایدونه نبینی؟ ایدونه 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 بازم کنیم ازم خوش ساختمون نه با مرسی به دو خوش کنیم خیلی خرابه بودیم او پشتی های زنده بینه اتا بزنی بدن و هم گرشی خیلی نه گرنگ او پشت باقی هر ببینی همون تو با دیده بزنی اینو ای دوله وش بید دوله قبل هم وش بید اما چه از هم در پسیم نیایم باشی باشی فردای هم پشتی میکنی تو فردای هم پشتی میکنی چه را فردای هم پشتی ممنون ممنون دست دلک آقا تا دیمه شدیم زندوشم